رمضان لجنات وروضات وحور عين والريحان. اللهم أعني في رمضان على صيامه وقيامه، اللهم اجعلني فيه من المستغفرين. आप क्या देखना पसंद करेंगे? شو تحب تشوف؟ شو تحب تشوف؟ شو تحب تشوف؟ What do you like to watch? आपको क्या खाना पसंद है? شو تحب تاكل؟ شو تحب تاكل؟ شو تحب تاكل؟ What do you like to eat? आप क्या पीना पसंद करते हैं? شو تحب تشرب؟ شو تحب تشرب؟ आपको क्या खाना पसंद है? شو تحب تاكل؟ شو تحب تاكل؟ आप क्या देखना पसंद करेंगे? شو تحب تشوف؟ رمضان لجنات وروضات وحور عين والريحان. اللهم أعني في رمضان على صيامه وقيامه، اللهم اجعلني فيه من المستغفرين واجعلني فيه من عبادك الصالحين. आप जानते हैं कि बाथरूम कहाँ है? تعرف وين الحمام؟ تعرف وين الحمام؟ تعرف وين الحمام؟ Do you know where the toilet is? رمضان لجنات وروضات وحور عين والريحان. اللهم أعني في رمضان على صيامه وقيامه، اللهم اجعل رمضان لجنات وروضات وحور عين والريحان. اللهم أعني في رمضان على صيامه وقيامه، اللهم اجعلني فيه من المستغفرين واجعلني فيه من عبادك الصالحين. क्या आप जानते हैं कि फार्मेसी कहाँ है? تعرف وين الصيدلية؟ تعرف وين الصيدلي؟ تعرف وين الصيدلية؟ Do you know where the pharmacy is? رمضان لجنات وروضات وحور عين والريحان. اللهم أعني في رمضان على صيامه وقيامه، اللهم اجعل मुझे एक प्रॉब्लम है, इसका हाल क्या है? عندي مشكلة، شو الحل؟ عندي مشكلة، شو الحل؟ عندي مشكلة، شو الحل؟ I have a problem. What's the solution? आप क्या लिख रहे हो? شو تكتب؟ شو تكتب؟ شو تكتب؟ What are you writing?